ساعت به وقت پرگده از برندگان عزیز و در چند دقیقه دیگر من شعله گلخوجه در خدمت شما خواهم بود با خبرهای تازه تاجیکستان و جهان و تشکر میگویم که ما رو پیوسته تماشا میکنید. امیدوارم که تا آخر صحبت همراه ما خواهید بود و همین گونه از شما دعوت میکنم که در برنامه خبری که موضوعهای تاجیکستان و جهان رو انعکاس میکند ما رو پیگیری نمایید که 3 ساعت پس در همین جا در پخش مستقیم تقدیم شما عزیزان میگردد. کمیته امور تاجیکستان میگوید از اول سال جاری ساکنان کشور برای خریدن مال و محصولات تقریبا 20 میلیارد سومانی خرج کردند. طبق حساب خود در این دوره مردم محصولات گوشتی رو بیشتر خریداری نمودند. همچنین آرد و نان، شکر و محصولات قنادی، سبزیجات و کارتوشکا و روغن رستنی سرخریدار بوده است. در دوام همین سال ساکنان در تاجیکستان زیادتر برای خریدن مسائل ساختمانی، ماشین و قسم‌های احتیاطی آن، متاع و سر و لباس و محصولات نفتی پول صرف کردند. به قول کمیته امور در 9 ماه سال جاری نرخ محصولات غذایی در تاجیکستان بیش از 6% و مسائل دیگر نیاز مردم حدود 4% بالا رفته است. یک شهروند تاجیکستان را در فرودگاه دمدیدوی مسکو برای تلاش انتقال مبلغ نقدی بازداشت کردند. بنا به معلومات خدمات گمرکی این فرودگاه در دالانی سبز به هنگام تفتیش مسافران خط‌سیر مسکو دوشنبه از باغاج مرد توجیک $125,000 آمریکایی و 12,000 روبل روسی را پیدا کردند. طبق قانون‌های عمل کننده به هنگام انتقال مبلغ نقدی بیش از $10,000 باید صاحب پول اعلامیه گمرکی پر کند. خدمات گمرک در خبرنامه‌اش نوشته است که در حالت با خود داشتن بیش از $100,000 باید سرچشمه این مبلغ خود در سند به مقامات گمرکی پیشنهاد گردد. وزارت تندرستی تاجیکستان با سازمان جهانی بهداشت سازشنامه همکاری 2 ساله است که در برابر مقابله با کرونا ویروس نو، مبارزه با بیماری‌های دیگر سرایتی و وضع اپیدمیولوژی را در بر می‌گیرد. امضای سازشنامه هفته جاری به طور آنلاینی صورت گرفته است. جزئیات سازشنامه دسترس نیست. سازمان جهانی بهداشتی از سال 1999 در تاجیکستان کار می‌کند. رسیدگی به مشکلاتی مثل امکانی بر ضد بیماری‌های سنگین، نظارت وضع اپیدمیولوژی، کمک برای کم کردن پنشوی HIV سپید، سیل، امنیت غذا از دایره اساسی کاری سازمان به شمار می رود. ولی موضع‌گیری مسئولان دفتری سازمان در مسئله موجودیت کووید 19 در تاجیکستان بهار امسال در داخل و خارج کشور تنقیدی زیاد شنید. به خصوص مدیر دفتری سازمان در تاجیکستان برای پشتیبانی از موقع وزارت بهداشتی و حکومت که تا آخر ماه اپریل می گفتند در تاجیکستان حالتهای آلودگی به کووید 19 وجود ندارد مورد انتقاد سخت قرار گرفت. با گذشت نیم سال از آن تنقیدها حالا هم باور می رود که مقامات امور واقعی و شدت پنشوی کرونا ویروس را در تاجیکستان آشکار نمی کنند. کمیسیه مرکزی انتخابات قرقیزستان روز 20 دکبر را همچون تاریخ برگزاری انتخابات نوی پارلمانتی تعیین کرد. این تحولات در حالی است که نتیجه های انتخابات 4 اکتبر امسال با انتقاد از تقلب به منفعت حزب‌های رو به پرزیدنت سابق سارانبای جیمبکوف بیکار شد و در کشور به بندوباری و بحران سیاسی ایجاد کرد. بعد استعفای هفته گذشته جیمبکوف نخست وزیر سودیر جاپروف اجرا کننده وظیفه پرزیدنت قرقیزستان شد. او وعده داده است که انتخابات آزاد و عادلانه برگزار می‌گردد. دادگاه ولایت ختلان یک ساکن 51 ساله نویه شهر توز را برای قتل بیرحمانه و سوء قصد به کشتار 26 سال حکم زندان داد. محکوم شده شبانگاه در حالت مستی به خانه همسر سابقش می رود و می بیند که او با مرد همسایه 52 ساله رابطه محرمانه دارد. وی به بدن مرد چند کورد زده به هلاکت می رساند. پس از این به همسر سابقش حمله کرده 4 مرتبه به عضوهای بدنش می زند. با این هم قناعت نکرده زنی 30 ساله ساکن شهر نورک را که در این خانه مهمان بوده است به سر و دستش با کورد ضربه میزند. در نتیجه هر دوی این زنها به بیمارستان انتقال داده شدند. بر پایه رده‌بندی نوی سپید تست گلوبال ایندکس سرعت اینترنت در تاجیکستان بهتر شده است. در ارزیابی این سازمان که سرعت اینترنت موبیلی در 138 کشور جهان را تحقیق کرده است، تاجیکستان در موقع 127م قرار دارد. این نشان داد نسبت سال گذشته 6 زینه بالاتر است. از روی اینترنت ناقلی نیز موقع تاجیکستان بهتر شده، بین 170 دولت در جای 90 می باشد. با این وجود شکایت کاربران از صفت و سرعت اینترنت در کشور کم
кам нашуде аст. онҳо мегӯянд ҳар моҳ 50 ё 100 сомонӣ ва бештар аз он пул медиҳанд, аммо вақти мурур дар интернет бояд дақиқаҳои зиёд мунтазир шаванд. баъзан интизорӣ ҳам барҳадар меравад ва на вебсайте боз мешаваду на видеое. ба назари бархе аз огоҳони умур дар бозори мухобиротӣ фазое ба вуҷуд омадааст ки ширкатҳо барои беҳтар кардани суръат ва сифати интернет дасткӯтоҳанд. сабабаш молиёти зиёд бастани ширкатҳои мобилӣ ва ҳам равзанаи ягонаи интернет гуфта мешавад. ва бинандагони азиз, медонам ки ҳоло нафарони зиёде аз шумо дар бораи боз шудани марзҳо ё нашудани марзҳо, ҳамчунин барқарор кардани парвозҳои доимӣ миёни Тоҷикистону Русия суол мекунед ва бояд барои шумо бигӯям ки то ин лаҳзаҳо ягон хабари нав дар дасти мо нест ва агар ба ҳамин зудиҳо ягон тасмиме гирифта шавад, мо ба шумо хоҳем гуфт. ва дар ин бора бозам суҳбати муфассале дорем, аз ҷумла дар бораи бандмондани тоҷикон дар марзи Русия бо Қазоқистон. Метавонед дар ин бора аз Навиди Бомдодӣ тафсилоти бештар бигиред. дар устухонаи шаҳри Москав як зодаи 39-солаи Тоҷикистон бар асари таркиши баллони мошин ҳалок шудааст. РИА Новости аз қабли манбааш дар мақомоти ҳифзи ҳуқуқ менависад, ки ин мард дар устухонаи шинамонтаж кор мекард ва ба ҳангоми иваз кардани чархи мошин қоидаҳои бехатариро риоя накардааст. ӯ чархи мошинро дар сари роҳ аз ҳад зиёд дам кардааст, дар натиҷа баллон метаркад. аксарияти марги муҳоҷирони тоҷик дар Русия бояд гуфт ки маҳз бинобар фалокатҳо дар ҷои кор рух медиҳад. хуб, бинандагони азиз, ин чанд хабари тозае буд ки ман барои шумо гуфтам ва бояд бигӯям ки дар барномаи хабарӣ мо ҳам суҳбате хоҳем дошт дар бораи зиндагии муҳоҷирон дар Русия, бахусус дар мавриди он ки дар ин шабрӯзи пандемияи COVID-19 корхонаҳо дар Русия аз навдоштани коргар, ки асосан муҳоҷирони корӣ он вазифаҳоро иҷро мекарданд, шикоят мекунанд ва бояд гӯем ки инам ба як мушкил табдил ёфтааст. боз ҳам чанд хабари муҳими дигар ҳам дорем дар барномаи хабарӣ чун ҳамеша ва умедворем ки моро пайгирӣ мекунед. мунтазири шумо хоҳам буд дар пахши мустақим 3 соат пас дар Ozodivideo. Та он замон бароятон барори кор мехоҳам ва худро эҳтиёт кунед.